السلام علیکم دوستو، میں اپݨی سرائیکی زبان دے وچ ہک نظم لکھی ہے، دبئی دا ویزا۔ ساݙے سرائیکی علاقے دے کافی لوگ دبئی ہن پئے، لیکن کجھ لوگاں نال ہتھ وی تھی ویندے کہ کہیں کوں ویزے دے پیسے ݙتے، او پیسے کھا ڳیا، انہیں ویزا نہ ݙتا۔ اے بڑا پریشانی دا عالم ہوندے۔ ہیں پریشانی کوں پیش کرݨ واسطے ہک نظم لکھی ہے، پیش خدمت ہے۔ اوندا وی کوئی فون نی آیا، گودے ساݙا فون نی چایا۔ اوندا وی کوئی فون نی آیا، گودے ساݙا فون نی چایا۔ ساکوں ہیسی رت روایا، گودے ساݙا فون نی چایا۔ اساں کریندے ہیں مزدوری، شوق دبئی دا چڑھ ڳے ساکوں۔ اساں کریندے ہیں مزدوری، شوق دبئی دا چڑھ ڳے ساکوں۔ ویزے دے جیکوں پیسے ݙتن، او گودا تاں لڑ ڳے ساکوں۔ ونڄݨ دا جݙاں ویلا آیا، گودے ساݙا فون نی چایا۔ ایݙی تاں مہنگئی ہے یارو، پیسے ہی پلے کینا ہاسے۔ ایݙی تاں مہنگئی ہے یارو، پیسے ہی پلے کینا ہاسے۔ کئی نفع نقصان کیتے سے، ہر شے کیتی آسے پاسے۔ کئی سڄݨاں دا در کھڑکایا، گودے ساݙا فون نی چایا۔ سب توں ودھ ارمان ہے یارو، ہر شے ویچ وٹا چھوڑی سے۔ سب توں ودھ ارمان ہے یارو، ہر شے ویچ وٹا چھوڑی سے۔ ہکا ڳاں ہے کلے اتے، او وی ویچ کے لا چھوڑی سے۔ ٻالاں دا وی کھیر ونڄایا، گودے ساݙا فون نی چایا۔ آکھیس تساں تیاری کرو، پرسوں ویزا آندا پئے وے۔ آکھیس تساں تیاری کرو، پرسوں ویزا آندا پئے وے۔ میݙے ابے کوں آکھیسی، سمجھو پتر کماندا پئے وے۔ ہیسی کوڑا خواب ݙکھایا، گودے ساݙا فون نی چایا۔ کیری بیگ وی گھن آیاں میں، سب تیاریاں فائنل ہاسے۔ کیری بیگ وی گھن آیاں میں، سب تیاریاں فائنل ہاسے۔ ایئرپورٹ تے کیں کیں ونڄݨے، گݙیاں سواریاں فائنل ہاسے۔ ونڄݨ دا جݙاں ویلا آیا، گودے ساݙا فون نی چایا۔ ابا آدھے توں منحوس ہیں، تیکوں ہئی ٻہوں شوق دبئی دا۔ ابا آدھے توں منحوس ہیں، تیکوں ہئی ٻہوں شوق دبئی دا۔ سارا تیݙے سر اچ بخت اے، توں ہیں ذمہ وار تباہی دا۔ عزت دا نسی ککھ بچایا، گودے ساݙا فون نی چایا۔ ایݙا جو ارمان ہے یارو، ساری رات میں روندا ریہاں۔ ایݙا جو ارمان ہے یارو، ساری رات میں روندا ریہاں۔ جاڳ کے ساری رات گزاری، ستا کائنی بھوندا ریہاں۔ ساݙا نندر آرام ونڄایا، گودے ساݙا فون نی چایا۔ کے تئیں ہیں ارمان اچ رہسیں، یاریں آکھے ڄل ہݨ کم تے۔ اللہ دی مرضی جو تھی ڳئے، روزی تاں نی ملدی سم تے۔ کے تئیں ہیں ارمان اچ رہسیں، یاریں آکھے ڄل ہݨ کم تے۔ اللہ دی مرضی جو تھی ڳئے، روزی تاں نی ملدی سم تے۔ ولدا ہم سلھ گارا چایا، گودے ساݙا فون نی چایا۔ ولدا ہم سلھ گارا چایا، گودے ساݙا فون نی چایا۔ جی جناب، نظم کیویں لڳی تہاکوں؟ اپݨی رائے ݙیو، کمنٹ کرو، لائک کرو، میرے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ شکریہ۔